السلام عليكم اصدقائي، كيف حالكم؟ ان شاء الله تكونوا كلكم بخير. اليوم جبت لكم فيديو جديد تاع السنه الخامسه ابتدائي، هو تقويم في اللغه الفرنسيه. قبل ما نبداو نتمنى انكم تروحوا تشتركوا وتشاركوا قناتي مع كل اصدقائكم باش يستفادوا من فيديوهاتي ومن الدروس. ومع هذا ما تنسوش ديروا لايك وتقولوا لي في الكومنتير اذا حبيتوا فيديو اخر تاع تقويم او تاع مشروع او اي شيء في كل السنوات الابتدائيه. لنبدا. ايفالواسيون 5 هذه بي يعني 5 في سنه خامسه ابتدائي. نبداو. Comme ce lion a une belle crinière, on l'appelle le roi de la savane. Quelle allure lorsqu'il marche à la tête de son groupe. Souvent, il s'installe sur un gros caillou. Il guette les gazelles qui vont boire à la rivière. Il a l'air de dormir. Gazelle, attention, ce fauve est dangereux. Filez vite, il a bondi. نعيد لكم القراءة بصح شوية أسرع. Comme ce lion a une belle crinière, on l'appelle le roi de la savane. Quelle allure lorsqu'il marche à la tête de son groupe. Souvent, il s'installe sur un gros caillou. Il guette les gazelles qui vont boire à la rivière. Il a l'air de dormir. Gazelle, attention, ce fauve est dangereux. Filez vite, il a bondi. ندير لكم الترجمة تاع هذا النص. Comme ce lion a une belle crinière. شتو هذا الفرو اللي عنده هنا الشعر اللي عنده بين الراس يسموها لا كرينيير باللغة الفرنسية. يعني هذه لا كرينيير تاعو راهي جميلة. On l'appelle le roi de la savane. الأسد نسميوه ملك الغابة. Quelle allure lorsqu'il marche à la tête de son groupe. يعني راهو مليح كي يمشي قدام الجروب تاعو، هو الفريق تاعو كما نقول، اذا حبيت نقولوا لو تروبو كما نقولوا باللغه الفرنسيه، ويمشي قدامهم باش يقيديهم في البلاصه وين راح يروحوا. souvent خطرات il s'installe sur un gros caillou. يتكى على un gros caillou حجره كبيره. il guette les gazelles qui vont boire à la rivière. يعني يطلع على les gazelles اللي يروحوا يشربوا في la rivière في النهر. il a l'air de dormir. يعني هما راهم يحسبوا فيه راقد. gazelle, attention, ce fauve est dangereux. يعني gazelle عندكم هذا الأسد راهو dangereux. filez vite, il a bondi. اهربوا راهو نط، يعني باش يجي يحكمكم. réponds par vrai ou faux. لازم نجاوبوا بفغي او فو، صحيح او خطأ. le lion a une belle crinière. دايما باش تجاوبوا على اسئله روحوا قراو النص 3 مرات او 4 باش تفهموا مليح، وكي تجيو تجاوبوا على سؤال تعرفوا الجواب. Le lion a une belle crinière. كي نروحوا في النص ce lion a une belle crinière يعني vrai. تقدروا نتوما في الامتحان تقدروا ديروا في بين قوسين هكذا، ولا تقدروا تكتبوا vrai بالماجيسكول بين قوسين هكذا. تقدروا تكتبوا يا اما في يا اما vrai. ولا اذا خطا تقدروا ديروا اف بين قوسين ولا تكتبوا فو هكا بين قوسين. le lion n'est pas le roi de la savane. الاسد ليس ملك الغابه، بصح وش هو الاسد؟ هو ملك الغابه كما نقولوا هنا. on l'appelle le roi de la savane. نقدروا نديروا اف
Le lion s'installe sur un tronc d'arbre. واش يقولوا في النص؟ هل يقولوا يتكى على شجرة ولا يقولوا يتكى على حجرة؟ Il s'installe sur un gros caillou. يعني حجرة كبيرة. يعني faux. اذا يقولوا لكم اذا راهو فوق صح والخطا ويديروا لكم النقاط هنا لازم تكتبوا واش تشوفوا هنا. مثلا يقولوا لو ليون ني با لو روا دو لا سافان، بصح هذا خطا. يعني تروحوا تشوفوا في النص وين كاين مكتوب باللي هو لو روا دو لا سافان. مثلا هنا مكتوب لو روا دو لا سافان، اون لابيل لو روا دو لا سافان، وتكتبوا ابارتيغ دو هنا اون لابيل لو روا دو لا سافان. يعني باش تنعتوا باللي هو لو روا لا سافان وباللي هنا كان خطا. غير اذا قالوا لكم صحح الخطا، بصح اذا ما قالوا لكمش غير اكتبوا فغي ولا فو. واذا قال لكم الاساتذه باللي تقدروا تكتبوا في و اف تقدروا تكتبوا في و اف بين قوسين هكذا. Le lion est un fauve dangereux. Le lion est un fauve dangereux. كنطلعوا شويه في النص. Ce fauve est dangereux. يعني هذا الأسد راهو dangereux. يعني vrai. Donne le contraire du mot gros. Gros يعني خشين سمين كما نقول. Gros le contraire تاعو هو fin, maigre, petit. تقدروا ديروا fin, maigre, ولا نقدر نقولوا أيضا petit. Sépare les constituants de la phrase sujet, verbe, COD, COI. عندنا هنا إذا تعلمتوهم في القسم تعرفوا وش هما. السوجي هو الفاعل أو الاسم، لو فيرب هو الفعل، والسي او دي كشغل المفعول به، والسي او اي اللي يجي بعد المفعول به أو يشبه المفعول به. درك نقول لكم كيفاش نعرفوه. إذا لو ليون اي ديجا هنا وين راه الفيرب وين راه لو سوجي. لو سوجي هو لو ليون لانه هذه الفراز كامله تتكلم على لو ليون. اذا لو ليون نكتبو تحته اس باش نقولوا اللي هو لو سوجي. ومن بعد هنا كاين اي هو لو فيرب نسولينيو، ومن تحت نكتبو ان في هكذاك نديرو كي يقولوا لنا سيبار لي كونستيتيون دون فراز نسولينيو نديرو اس بور لو سوجي، والاي الفيرب نديرو له غير في. ومثلا هنا عندنا سي او دي سي او اي. كيفاش نعرفوا اذا هذا هو السي او دي ولا هذا هو السي او دي ولا السي او اي؟ لو ليون لو سي او دي واش نقولوا لا كيستيون؟ سي كوا لا كيستيون؟ وش هو السؤال اللي لازم نطرحوه باش نعرفوا وش هو لو سي او دي؟ السؤال هو لو ليون اي كوا ولا اي كي؟ السي او دي لازم نقولوا كوا ولا كي. اذا le lion est quoi ou le lion est qui? Le lion est le roi. يعني le roi هو le COD. هكاك تقدروا ديروا كي ديروا لكم واش هو le COD؟ هو le complément d'objet direct. يعني تحت الجملة تحت الكلمة تقدروا غير ديروا COD بلا نقاط كما تحبوا. وهنا بقى لنا هذا دو لا سافان بصح ما نعرفوش اذا كلش هو السي او اي. اذا واش هي لي كيستيون اللي نبوزيوهم؟ لو ليون اي لو روا دو كوا او لو ليون اي لو روا دو كي؟ دو لا سافان. يعني كلش هذا دو لا سافان هو لو سي او اي. والسي او اي واش هو؟ لو سي او اي هو لو كومبليمون دوبجي انديريكت. نروحو نديرو التمارين الاخرى مي او فيمينا. يعني كان هذه الجمله سو ليون اي دانجورو راهي في الماسكولين، لازم نرجعوها في الفيمينا. في الفيمينا ليون
هي lion. 7 lion. 7 lion. Et dangereuse. Dangereuse. On بعد عندنا هنا écrit au masculin une belle crinière. يعني هنا راهي في الفيمينا لازم نرجعوها في الماسكولين. une belle crinière. museau. هنا عندنا une crinière وهنا عندنا un museau. كيفاش نديرو في الماسكولين؟ نقولو un une نرجعوها un beau museau. ندخل للتمرين اللي بعده. complète par a sans accent ou la a avec accent. ندير لكم un rappel. الA بالاكسون هو الA اللي نستعملوه مثلا où vas-tu? je vais à la rivière. كيف يعني. والA هذا A sans accent هو le verbe j'ai, tu as, il a. il a هو غير A هكاك بلا S بلا والو. يعني le lion attaquait une gazelle qui boit la rivière. هذا باش نقولوا على مكان هذا باش نقولوا الفعل. هذا فعل يعني الفعل اللي داروا الفاعل. يعني هنا عندنا le lion هو الفاعل اللي بعده يكون فعل. اذا نديروا ل a sans accent. وهنا le lion a attaqué une gazelle qui boit à la rivière بال a accent. وخطرات الأجوبة تاع هادو لي زيكزارسيس يكونوا في النص. لازم غير تقراو النص كما تشوفوا هنا. le lion il s'installe sur un gros caillou. Il guette les gazelles qui vont boire à la rivière. هنا كاين a مع accent. التمرين الأخير وهو conjugue les verbes entre parenthèses au présent. عندنا هنا les verbes اللي راهم entre parenthèses اللي لازم نرجعوهم في البريزون. راهم في البريزون حنا لازم نكونجيغيوهم. اسمحوا لي. عندنا هنا les lions être dangereux. les lions كيفاش نعربوها être كيفاش نكونجيغيوها les lions sont dangereux. كيفاش نكتبو sont S-O-N-T sont dangereux. لازم يكون بيان بالتي في الأخير. ديروا les lions بالإل avec S. les lions هما إل avec S. إل avec S كيفاش نعربوه pour le verbe كيفاش نكونجيغيوه سمحولي pour le verbe être نقولوا sont. ils sont dangereux. ils s'installent كيفاش نقولوا s'installe. هناك عندنا إل avec S. ما لازمش ننساو لازم نشوفوا تري بيان واش كاين اللي قبله لانه تقدروا تخسروا النقاط اذا ما تشوفوش الايل افيكاس اللي قبله. s'installe ديروا واش هو لا كونجوغاسيون تاعو ENT. s'installe ENT sur un gros caillou. et guette il guette يعني هما كل يجيتيو لي غازيل. بالENT الجت لي غازيل. هذا هو أصدقائي. إذا كنتوا حابين تطبعوا هذه الورقة اللي درتها روحوا في صندوق الوصف وراح تلقاو التطبيق راح يديكم راح يعطيكم كل الامتحانات اللي نديروهم فيديوهات. إذا حبيتوا ديروهم في البيت ومن بعد تشوفوا الفيديو باش ديروا التصحيح. هذا هو التطبيق. روحوا في صندوق الوصف وراح تلقاوه لكل السنوات طبعا. هذا هو أصدقائي. ما تنساوش ديروا لايك تشتركوا في القناة وتشاركوا قناتي مع كل أصدقائكم باش يستفادوا من فيديوهاتي. وإلى اللقاء ونلتقي في فيديو قادم.